تربت کے گورنمنٹ بوائز ہائی اسکول کوش کلات میں سالانہ اسپورٹس ویک کی رنگا رنگ تقریبات کا باقاعدہ آغاز کر دیا گیا۔ اس سلسلے میں جمعرات 11 دسمبر 2025 کو افتتاحی تقریب منعقد ہوئی، جس میں طلبہ، اساتذہ، معزز مہمان اور علاقوں کی سیاسی سماجی شخصیات نے بڑی تعداد میں شرکت کی۔ افتتاحی تقریب کے مہمان خصوصی ٹی ایم او تربت شعیب ناصر تھے، جنہوں نے اسپورٹس ویک کا افتتاح کرتے ہوئے کہا کہ کھیل نہ صرف صحت مند سرگرمی ہے، بلکہ نوجوانوں کی جسمانی، ذہنی اور سماجی تربیت میں بھی اہم کردار ادا کرتے ہیں۔ انہوں نے اسکول انتظامیہ کی کاوشوں کو سراہتے ہوئے کہا کہ اسپورٹس ویک جیسے پروگرام نوجوان نسل میں مثبت سوچ، نظم و ضبط اور ٹیم ورک کے جذبے کو فروغ دیتے ہیں۔ اسپورٹس ویک کی براہ راست نگرانی ہیڈ ماسٹر اکبر تاج، پی ٹی I Shoaib عصا اور دیگر اساتذہ کر رہے ہیں، جو مختلف کھیلوں کے مقابلے کی بہترین انداز میں تربیت اور نگرانی کو یقینی بنا رہے ہیں۔ تقریب میں سیاسی اور سماجی شخصیات قاسم جان گچکی، نصرت بزنجو، حاجی مولا بخش، عبدالعزیز، مراد بخش، ابراہیم، حاجی اسحاق، رحیم صادق، واجہ علی، احمد لال، واجہ مقصود احمد، نیاز صمد، امجد مراد، وارث حسن سمیت مختلف کونسلران، سردار دوا خان درزادہ، شمس بشیر اور امام دریائی نے شرکت کی۔ اساتذہ کرام اور دیگر معززین علاقہ بھی اس موقع پر موجود تھے۔ مہمانوں نے طلبہ کو مارچ پاسٹ، پی ٹی شو اور دیگر سرگرمیوں کو سراہا، جبکہ طلبہ نے جوش و جذبے کے ساتھ مختلف کھیلوں میں حصہ لیا۔ شرکا نے اسپورٹس ویک کے انعقاد کو علاقے کے نوجوانوں کے لیے ایک مثبت قدم قرار دیا۔ تقریب خوشگوار ماحول میں اختتام پذیر ہوئی، جبکہ کھیلوں کے مختلف مقابلے آئندہ دنوں تک جاری رہیں گے۔ ما اول سرا پرنسپل صاحب ءِ، شعیب صاحب ءِ، اکبر صاحب ءِ، باقی درائیں اسٹاف ءِ شکریہ ادا کناں کہ وشیں گدرنگ ءِ توکا یک سوشل ایکٹیویٹی، یک ایجوکیشنل ایکٹیویٹی ایشی توکا مارا بہرومندی کتگا۔ دومی گپ شمارا گوشاں کہ شما خوش قسمت ئے، اے سوسائٹی ءِ توکا شمارا چوشیں شریں اسٹاف رستا کہ آ صرف اور صرف وتی ہما سرکاری ڈیوٹی نہ دیاں تو کلاس ءِ دیما لیکچر نہ دیاں نہ رواں۔ شمارا یک ہیلدی ایکٹیویٹی ءِ توکا انوالو کتا، شمارا سوسائٹی ءِ توکا نہ صرف ایجوکیشن دیگا ہاں، شمارا یک انچیں انسان جوڑ کنگا ہاں کہ شما ذہنی حوالہ ہم ہیلدی بہ بے اور شما استیں فزیکلی ہم فٹ بہ بے، سوسائٹی ءِ واسطہ یک شریں یک انسان جوڑ بہ بے، یک انڈیویجول جوڑ بہ بے۔ وھدے کہ اے مئے اسکول کہ پرائیویٹ اسکول است، سوری، مئے پبلک اسکول است، گورنمنٹ اسکول است، ما شما درست بچارنے، اشانی پرفارمنس ما بچاراں، مئے گو شمئے قاسم صاحب اوشتاتا، گچکی صاحب ایں، باقی سنگت آں۔ مئے گو شمئے سوسائٹی توکا ما بچاراں، انو ہر کس ہرچ پوزیشن سرا ایں، سوسائٹی توکا یک کردے ادا کنگا ایں پازیٹیو، اے درا ہمے پرائیویٹ اسکولانی برورداں۔ ما وت ہمے ٹاٹ والا اسکولانی توکا بوتگاں، ناصر آباد گورنمنٹ ہائی اسکول ءِ اسٹوڈنٹ بوتگاں، مئے سنگت ساتھی شریں پوزیشنانی سرا آں، سوسائٹی ءَ را کنٹریبیوٹ کنگا، سوسائٹی ءَ را دیگا، اے درا برورداں ہمے اسکولانی پروڈکٹ آں، گورنمنٹ اسکولانی پروڈکٹ آں۔ منی گپ ءِ مقصد اش انت کہ گورنمنٹ اسکولاں ادا شریں ٹیچرز کہ وھدے کہ بوتگاں، آہاں ڈیڈیکیشن داتا، وتی وترا ڈیڈیکیٹ کتا، تو آہاں یک شریں رزلٹ سوسائٹی ءِ واسطہ داتا۔ گورنمنٹ اسکولانی یک شریں رزلٹ انو مئے علاقہ ءِ توکا، مئے صوبہ ءِ توکا یا ملکی سطح ءَ یک شریں، چی گوشنت، یک وتی یک کردے ادا کنگا، ڈیلیور کنگا، سوسائٹی ءَ را کنٹریبیوٹ کنگا ہم۔ اچھا، پیشا بازیں ٹائپ ءِ مطلب، چی گوشنت، ادارہ بوتگاں یا ٹیچرز بوتگاں، آہاں صرف اور صرف وتی ہما لیکچر ءَ را داتا اور وتی ذمہ داری ءَ را ختم کتا اور پدا وتی لوگ ءِ نان و ناروش دمبا کپتگ بوتا۔ بلے اے اسکول کہ گورنمنٹ کوشکلات ہائی اسکول ایں، اے ٹیچرز حضرات ما گندگا ہاں کہ اے یک انچیں کنٹریبیوشن دیگا ہاں، شمئے سرا، شمارا انوالو کنگا ہاں، شمارا مطلب موٹیویٹ کنگا ہاں۔ وھدے اسٹوڈنٹ ءَ را انوالو کنے، اسٹوڈنٹ ءَ را موقع دیئے، مختلف فورم سرا، کلاس ءِ توکا موقع دیئے یا اے وڑ اسپورٹس ویک کنائینے، تو منی گپ ءِ مقصد اش انت کہ پیشترا بلکہ شاید ہما لہتے اسکولانی توکا اے وڑ بوتا، سال ءِ سرا زیادہ زیادہ یک بزم ادبی بوتا۔ نوں سال پہ سال شمئے اسپورٹس ویک بنتے، سال پہ سال شمئے بزم ادب ءِ پیمیں پروگرام بنتے، سال پہ سال باقی ایجوکیشنل ایکٹیویٹیز بنتے۔ تو اے اسکولانی توکا ٹیچرزانی کمی نہیں، شریں ٹیچرزاں۔ بلے مرچی باندا اے ٹیچرزاں مزید وتی ہما کہ اسٹوڈنٹ استاں، آنی توکا ہما پوٹینشلز استاں، چیریں لیٹنٹ کوالٹیز استاں، آناں مزید شارپن کنگا ہاں اور اے مئے گورنمنٹ اسکول یک شریں رولے ادا کنگا۔ ہمے گپا گوں ما وتی گپا گونڈ داراں۔ باقی مہربانی شمئے۔ Thank you.